ترائے ݙینہوار بجلی نہ ہووے۔ اچھا، ہک ݙینہوار نیوے بݨا سڳدے، ݙوجھے ݙینہوار بݨا لیو، ݙوجھے ݙینہوار نیوے بݨا سڳدے، تریجھے ݙینہوار بݨا سڳدے۔ کوئی پتہ کائنی، ترائے ݙینہہ تھی ڳن بجلی کائنی۔ میں لائن مین صاحب کوں اڄ ریکویسٹ کیتی ہے کہ بھئی بجلی دی کیا صورت حال ہے، سئیں اڄ گزارا کر گھنو، سویرے بݨا ݙیسوں۔ پوری ٹرانسمیشن لائن ڈسٹرب ہے، اساں ڳول ڳول کے ذلیل ہیں، بندے سارے ترائے ہوں، فیڈر ݙو ہن ساݙے کولوں۔ ہر جاہ تے مسئلے مسائل ہن، انشاءاللہ کل تک بݨا ݙیسوں۔ تساں اے ݙیکھو کہ 400 روپے دا بل کھڑا ہووے، تساں پڄ ویندو پلاس چا تے کٹݨ واسطے۔ اساں کنوں اللہ دی قسم کݙاہیں نہیں وے صلاح پچھی کہ اساں بجلی the rate ودھاؤں، تساں بھر سڳسو۔ اپݨا اتھاؤ ٻہہ کریں تے آکھ ݙیندو کہ بھئی اساں 2 روپے، 4 روپے، 6 روپے ریٹ ودھا ݙتے۔ بھڳینوں نا۔ ملازم بھرتی کرو، عملے کوں رکھو، ودھاؤ، عوام کوں ایں عذاب کنے دیو کرو۔ عوام ہک سودا گھنݨ کوں تیار ہے، مہانگا ݙیو، سستا ݙیو، گھندن۔ تہاکوں کہیں موت ہے، او سودا جیڑھا ہے فراہم نہیں وے کریندے۔ مطلب ہک پلاننگ ہوندی ہے، ہک سمجھوتا ہوندے، اوندے تحت چلو، لوگیں کوں پرووائیڈ کرو ہک فیسلٹی۔ پوری ورلڈ اوں ہی دے اتے پہنچ ڳئی ہے کہ مطلب ہے، ایں ڳالھ دے اتے لوگ کھل پوندن، بیرونی دنیا دے لوگ، انہیں کوں ݙسو کہ ݙو ݙو ݙینہہ اساں کولوں بجلی کائنی ہوندی۔ انہیں کوں تاں لوڈ شیڈنگ دا ݙسو کہ حالی تک اساݙے ملک لوڈ شیڈنگ ہے، او کھلݨ پئے ویندن۔ تے جیلے ویلے ترائے ݙینہہ بجلی نہ ہووݨ دا آہدوں منیسن۔ یار ویسے شیمفل، شیمفل۔ تہاکوں سوچݨا چاہیدا ہے ایندے اتے، مطلب ہے، لوگیں دا کیا قصور ہے شودیں دا؟ تساں جیویں کھل پٹو انہیں دی، او کھل پٹویندے کھڑن۔ ولا ہی انہیں کوں ہک چیز نہ ݙیو۔ پچھے پتہ نہیں عوام واسطے قابل شرم ڳالھ ہے یا تہاݙے واسطے قابل شرم ڳالھ ہے۔ ولا ہی ساݙی ہمت دی داد ݙیو کہ اساں پاکستان زندہ باد دا نعرہ مریندے رہ ویندوں۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔